کوہ روے، ہرکا گوشی کہ اے کوہ منی آ۔ ما مطلب اش پیشے برگ نیلا، ما وش شتگا یک دو رندا مارا پیشے برگا نیشتگ۔ موزاتی کتا، ہما کوہ مردماں کتا، میگا نہ کتا۔ کوہ گا ادا اتکگاں، ما دیتگاں، بہائے کتا، شا سوب گومتا گونڈیں پیما، و پیپن بہا کتا، و پیپن دان بوتا، پہ زروں نہ بوتا، برنجی دان داتا، پیپن تا دوئے داتا۔ السلام علیکم، گل گوشداروک و چاروکاں، انچو کہ شما سرپد گندگان کہ مرچی ما یک بلائیں باگے تہا اتکگیں۔ ما اے دہکانانا جست کنیں۔ لہتیں سال ساری تے تہا گرکوئے توکا، پاچکے توکا اور پیشانی توکا ناہانا کتا ہو اسٹور کتا یا ایر کتا پہ زمستانے ہاترا۔ بلے مرچیگیں زمانہ توکا مئے نا زیادہ پلاسٹک و ڈبہانی تہا گندگ بوگانا۔ ایشی وجہ چیاں؟ ایشی زانگ واسطہ مرچی ما اے دہکانانا جست کناں۔ شما تا ویڈیو ء اینڈ تک بچارے۔ اگاں شما اولی رندا اے چینل سر اتکگے، اے چینل انگا شما سبسکرائب نہ کتا، اے چینل ء شمئے وتی ایں، شما الم شیئرا سبسکرائب بکنے۔ شمئے سبسکرائب مئے واسطہ یک الم ٹوئیں سپورٹ و یک کمکے۔ شان یہ ڈگاراں روگانے۔ شکر آباد آپ یہ دہکان گپتا بلے آن دہکان نہ گپتا بلکہ آن مگہ جوا روگانے۔ شما نشتگے، شما گندگانے کہ مرچی ما اتکگیں یک ملک یا باگے سرا۔ ادا واجہ چارشنبے نشتا، و بشیر احمد نشتا، اور گونڈل نشتا، اور دگہ دہکانے آ دیما کم شتا، نامے دلوش ایں۔ آ کہتے ما یار جست کناں کہ مئے ساری کہ نا بوتگاں، آ پاچکانی تہا بوتگاں، پاتانی تہا بوتگاں، گرکوانی تہا بوتگاں۔ مئے علاقہ وھدے کہ دراتکگے شتگے کش و کراں زامران بلیدہ نیمگا، ہود ما نا انچو دیتگ کہ ہود پیشانی تہا بوتگاں۔ ای واجہ کہ مرچی کہ ای دور کہ روچ پہ روچ روان ایں، چینج بوان ایں، مئے نا یعنی پات و پاچک و گرکوانی جاگہ چہ مئے نا پلاسٹکانی تہا بوگانا تو ڈبانی تہا بوگانا۔ تو ای درگتا ما ای دہکانانا جست کناں کہ ای درگتا ای دہکان چے گوشنت۔ سرپد بے کہ ہا چی گوشی یا چی نہ گوشی، ابری ما ودار کنیں۔ مچ آں پنی مچ برتگاں، آمین کٹتا بلے لستین آن جوت گندا کایا گوں چل ما لنگا پری۔ گیشترین مچ آمین کٹتا۔ ادے مسئلہ است انت کہ ساری ما گوشتا کہ میگے نائے سوداگر و سندھیاں، ادے نائے سودا ہا سندھی جناں کہ کوان ناہارا ما چچو ریٹا بہ بنداں اور چہ کوان ریٹا بہ برنے۔ مئے ناہا وھدے کہ ہرید نیستیں، خرید و فروخت نیستیں، پرچا کہ مئے بلوچ واہ اے وڑیں کاروبار، اے وڑیں فیکٹری و کارخانہ نیستیں کہ مئے ناہارا بہ براں شریں قیمتی بیاری۔ مئے نائے سودا جنوک سندھیاں۔ سندھی 30-40 کمپنی ہستاں، فیکٹری ہستاں سندھے تہا۔ اے ڈنی ملکا رواں مئے ناہارا راہ دیاں۔ بلے مئے نا کہ ہستیں، مئے نا ہما ایں، ہر چیز نیمگا تو برو، آ چیز ریٹ زیادہ ایں۔ باکسے کنے، وادے کنے، ڈالے کنے، ٹماٹرے کنے، پیمازے کنے۔ یا کہ شکر و چائیتاک و دان و آرت، یا کہ تو سریٹا بروئے اجامے ریٹ، یا کہ تو درزیا روئے گدے دوچائینگا تو درزیئے ریٹ، یا تو موٹر سائیکلے زورے، موٹر سائیکلے ریٹ، تو درسینانی اگاں ما بچاراں قیمتانی توکا باز ودتا، باز اضافہ بوتا۔ بلے اگاں ناہ ما بچاراں آ وڑ بڑائینگ بوتیں، شریں وڑیا آئی قیمت مئے ناہ ء آ کہ ہما اہمیت ایں یا کہ ارزشت ایں، تو باز بہتر و شتر بوتگا۔ تو دہکاناں گیشتر کار کتگا، گیشتر محنت کتگا، زمیندار کہ ہستاں، آہاں وتی ملک و ڈگانی سرا سک محنت کتگا اور سک خرچہ کتگا، پرچا کہ آ سرپداں کہ مئے ناہ ریٹ یا کہ مئے پل و فروٹ ریٹ آ وڑ نئیں کہ آ کراچی ء گو، لاہور ء گو، آ شہرانی توکا آ ریٹ ء چہ ما سامان زوراں۔ نوں مئے نائے کہ ہمے قیمتی ہستیں، یعنی آ شریں وڑیاں مارا نہ ملی، آ کہ مزدوری، آ کہ سجہیں آمین ء 3 ماہ، 4 ماہ، یعنی آمین ء سرا کار کن، مچانی سرا کار کن، آ مز کہ آئرا ملگی، آ مزی نہ ملی۔ پدا 3 ماہ یعنی وھدے کہ وتی ناہاں دیاں، 3 ماہ یعنی آئی زر وام، آئی کہ یعنی 6 ماہ، 5 ماہ آمین واسطہ نشتہ، آ نوں یکوئی خرچ کنگانی، بلے زر نیاگیں نہ ملگانی۔ نوں ایشانی ہمے کہ زند ہستیں، ہمے زندگی ہستیں، بڑی مشکل ءِ گوما، بڑی پریشانی ءِ گوما گوزگانی۔ پرچا کہ سرکار مئے، شما سرپد ایں کہ سرکار مئے ملک ءِ توکا وڑیں سرکارے نیستیں کہ مئے مردماناں کمک بکن، شریں شریں فیکٹری بجن، شریں شریں کارخانہ بجن، مئے ناہ ءِ سرا کار بکن۔ انچو کہ ڈنی ملک ما دیستا، دبئی ایں، سعودی ایں، لبنان ایں، مراکو ایں، آئی ناہ ما دیستگاں، ما وتی ملک ءِ ناہ دیستگاں، مئے ناہ ءِ گوں آ ناہ ءِ توکا زمین و آسمان ءِ پرک ایں۔ پرچا کہ آ ناہانی سرا کار بوتا، آ ناہانی سرا ویلیو پیکنگ سجا زبردست بوتا، بلے مئے ناہ ءِ سرا شریں وڑے ءَ کار نہ بوتا، شریں وڑے ءَ مئے ناہ ڈنا نہ برتا، پیش نہ داشتا، مئے ناہ زیادہ زیادہ سندھیانی کرا شتا و سندھیاں وتی ہما کہ دل گوشتا ہما قیمت ءَ را بستا۔ نوں گپ باز بو، ما واجہ دلوش ءَ جست کئیں کہ مئے ناہ کہ ساری ءَ ہستیں، مئے ناہ کپات ءِ، ہمے پاچکانی تہا بوتا، پاتانی تہا بوتا، گرکوانی تہا بوتا، زامران و بلیدہ ءِ نیمگا مئے ناہ یعنی پیشی ءِ تہا بوتا۔ انوگیں وھدے کہ دورا ما بچاراں کہ ما نہ کپات گندیں، نہ پاچک گندیں، نہ ما پیش گندیں، نہ ما گرکو و پات گندیں۔ و تو واجہ دلوش درگت ءَ چی گوشگا ئے کہ پرچہ اے دور ختم بو، ناہ ہم مردم پیشاں نہ کنگا نہ، یا کہ کپات پاچکاں نہ کنگا نہ، یا کہ گرکو و پیشی تہا نہ کنگا نہ، پرچہ وجہ چی ہیں؟ وجہ ایش انت کہ نوں پلاسٹک ءِ دور ایں، آ وقتی دہکانی دگہ حسابے بوتا، نوں دگہ حسابے۔ آ وقتی پات دوتکا، ناہ پاتاں کتا، پاچکاں کتا، پرواں کتا۔ و گپ ایش انت کہ اے دور نوں ہلتاں، اے پیش بند مئے ملک ءَ نہ بوتا۔ اے پیش بند کوہ ءِ مردماں زامرانگاں آرتا، ادا پیماز بہا کتا، سروپ بہا کتا، ہماہاں گون بوتا۔ مئے ایریا ءِ توکا پیش بند، مئے اچی بوتا پاچک، پرو، گرکو، ناہ پات بوتگاں۔ مئے وقت نونگیں دورا ملو تیلی ہم انتی، پات و پاچک کدا یکے کہ پروئی گوئے، بلے زیادہ آ سسٹم نوں نیستی انوگی دورا۔ اچھا، تئی خیالا ما کہ ناہ سری پات و پاچک و گرکو و پیشانی تہا کتا، انوگیں مردم کہ ہستاں ڈبہ تہا کنگا انت اور باقی پلاسٹکانی تہا کنگا انت، تئی خیالا تو ہم دہکانی ہمراہ بوتگے، ہم اے مچاں کار کتا، ادا ہم اتکگے ہمے مچاں کار آئے۔ تو منا اے بگوش گڑا پرک چے ہیں؟ پلاسٹک توکا ناہاں بکن اور یا کہ کپا ہمے پاچک و پات و پیش و گرکو تہا کتا، پرک ہستی خیالا؟ پرک ہست کہ پرک اش انت کہ آ ناہ کہ پاتاں بوتا تو متا آئی کلر و رنگ نہ شتا۔ زر بوتا تو پاک کتا۔ انوی پلاسٹک ءِ تیلی تو تو شریں شریں ناہ دچ زر دا تو بمنی ہفتگی بعد بچارے آ تیلی آئی سیاہ ترینی آہانی نہ تک ہمے نتکا آئی رنگ و کلر نہ شتا۔ و آئی تام بھی شر بوتا۔ گرکوئی کنے شر، پاچکی کنے شر، ناپاتی کنے شر۔ انو پلاسٹک ناہ آہانا کور و آزمانی پرکنگ پچا۔ اے پلاسٹک لوگا اے رنگ گرمے جان پلاسٹک تپسی اے دو بھی اے ناہوں سیاہ تر۔ و ناہ اگا تو جتنا شر ناہ ما گراکی بیتی گوشی و ناہ سیاہ۔ آ وقتی ما میتگا زرد بوتگا نوں سیاہ پلاسٹک وجہ سے سیاہ با۔ جی ہاں۔ گپ ہمیش کہ آ چیز و نیست نو کس نہ رو کوہ نو کے رو پیش بوری تو کاری تو پاس گو پی دوچی۔ پیش برو نیلا۔ پیش برو نیلا نو۔ نو گپ اش کہ آ سسٹم شتر بوتگا۔ انوگی دہکانی و آ دہکانی نو فرق ہیں۔ نہ، و ہمیش نہ ہمیں نہ زوراں۔ ذات ملک دو دو سے سے ہر بوتا، ہر بوتا۔ او گورپاد بوتا، پاد بوتا، نو پلاسٹک ءِ ناہ ءِ سسٹم شر نہ انت، پلاسٹک ءِ پیش بند موزاتی کتا، ہما کوہ مردماں کتا، میگا نہ کتا، کوہ گا ادا اتکگاں، ما دیتگاں، بہائے کتا، شا سوب گومتا گونڈیں پیما، و پیش بند بہا کتا، وقتی پہ دان بوتا، پہ زرو نہ بوتا، برنجی دان داتا، پیش بند تا دو داتا، سے داتا، دان داتا، ترا پیما زور سوپکی داتا۔ اے کوہ مردماں کتا زامران بلیدگ، بلے مئے شہر مردماں مئے علاقہ کہ نہ کتا، بلکہ سامی و شہر کہ آنگر بینی، بلے مئے اے گنہ ایریا مردماں پیش بند نہ کتا بے۔ اچھا، تئی خیالا پلاسٹک و ڈبہ یا کہ پاچک و پات و گرکو و ہمشانی توکا نقصان کو ہمیں تہا تئی خیالا بوتا؟ نقصان ہمیں پلاسٹک و ڈبہ تہا ہستیں مئے منی واسطہ یا کہ پات و پاچک و ہمیں گرکوانی تہا بوتا ہستیں؟ اے ہمیشانی توکا ہستیں، آہانی نہ بوتا۔ اچھا، ایشی نا پلاسٹک بھی اے دو بھی۔ اشکیں نائے تو بہ ملے پدا تو پچ کن شردیں۔ جی ہاں۔ پلاسٹک تپسی، گرمے توکا ایریں، اے رنگ و کلر روتیں، آ پاچکے نہ، پاچکے کا تو 6 ماہ کا دفعے پکا، ہما رنگ و کلر انتی۔ پاتے و ہما رنگ و گرکوے و ہما رنگ و کلر انت۔ ولی پلاسٹک نہ، پلاسٹک نہ تو بہ من تو ہر چنزا کوشش بکن۔ انچیں زردیں نائے بکن، ہفتگے بعد تو لیٹینی بچار سیاہ سیاہ تو نہ وشی آنا پدا پلاسٹک گرم بھی، اے دو بھی نا، آئی نائے تام بھی بدل بیتو۔ گپ نو ہمیشہ کہ آ سسٹم و آ چیز بہ دست سرا شتے۔ بعد مردم نو کنگا یا سسٹم گرکو گتا، بعد پاچکے ہم منگا ہیں۔ بلے ہر کپ دیم نا، نو تینی درت کن، برو بزور و بیا منو بہائے کنے شر وارے شر نن سسٹم ہمیشی، ہمیں طریقے۔ منو کئی نہ لوٹ۔ منو کئی نہ لوٹ یا۔ ہمیں تیار ہے نا۔ آئی۔ صحیح۔ آئی پاسا بیگوا بدوت۔ بدوت۔ نہ لگت دے۔ لگت دے او۔ دفعے دو۔ دفعے دو، اچھا، ٹیم لگی۔ اے وڑی اسی مان کی تیجا دفعے بندی بس کلا بلے۔ نا، ما شتر بوتگاں۔ مئے خیال توکا نا شتر بوتگاں۔ ما چو کسان بوتگاں، دا ملکی کاری بوتا۔ مردماں گوشتا، برو لوگا پیتلی نا بیا، پاچکا پاتا دپ کتا نا دا، ترا گون بوتا، روچے دیما ترپا بوتا اتکا۔ تو شت، تو نا ہمیں نے، تو شی، نا وہ شتری ما ایشا میں تو چو بوتا۔ یہ آدمی پلاسٹک نا، ناکام ہے بولے۔ ناکام ہے، او۔ او۔ گپ ایش پلاسٹک کے نقصان ہستا۔ ہاں۔ پلاسٹک میں یعنی صحت واسطہ، میں جسم واسطہ نقصان ہے۔ نقصان ہے، اچو ہاں۔ ماحول واسطہ پلاسٹک نقصان ہے کہ مردم گوشن کہ ودی کہ ترا سامان زورگی بازارا پلاسٹک کنگ مبی، پرچا کہ آ ماحول آرا سک متاثر کا، نقصان دہ کا۔ تو ہمیں وڑا ودی کہ تو چیزی تہا مان کنے، آ چیزے واسطہ نقصان دہ مضریں۔ نو گپ اش انت کہ ما واجہ دلوش ءَ دگہ جستے کناں کہ تو انو آمین بوتا، تو یعنی 3 ماہ، 4 ماہ آمین ءَ گوں ہمگرنچ بوتگ ئے، تئی ملک ءَ یا کہ تئی مچاں چنچو نا پیدا کتگ کہ نا تو بہا کتگاں یا کہ تئی نا ایراں نو؟ نی واجہ دانگے بہا نہ بوتا، ما پہ ما ایراں۔ ریٹ وات کچھ بیا 4000، پدا گوشی 3500، نو کسی جست کنگ نہ کپتگ۔ یک قدری نام بہا نہ کتا۔ نو گوشی وہ نائے جند بند زور کئی جند بند وہ۔ ان پیر بیگا گاڑی لوڑا۔ لوڑے کو جالا نے بل میں نیم کنیا گوشی یک کہ امام بلوچ پون کو گوشی اسلام بند کتا۔ وہاب زوری 3 ماہ بازار رو دن کہ زر باز گوشی وہ آجی پیدا کو گوشی بند نو نی وہ۔ گپ ایش کہ نہ ہاں نہ رو نو دہکانی فائدہ و نی، اس پر دہکانی۔ حاجی پدا منی کل نہ بہا نہ کتا ایریں۔ ہچ بہا نہ کتا۔ آئی نہ ایریں۔ آئی پدا 4 دمان، 5 دمان نہ بہا۔ ابھی بلے وہ 4 دمان، 5 دمان نہ ہوا، ہچ نہیں۔ او بلے آ بہا کنے مار کی مانی دو دمان دو دیا نہیں۔ دیا نہیں، او نو گپ ایش کہ نو۔ اچھا، ما اتکگیں ادا واجہ عبداللہ کرا، واجہ عبداللہ را من جست کناں۔ واجہ عبداللہ تو مارا ای بگوش کہ ساری ءَ کہ مئے ساری زمانہ ءَ مردماں وتی ناہ زرتا و کپات ءَ ہمے پاچک ءِ تہا کتا و پات ءِ تہا کتا و یعنی گرکو ءِ تہا ہمیتا، بازیں جاگہاں ناہ ءَ را زرتا و پیشانی تہا ہمیتگاں۔ بلے اگہ تو انوگیں زمانہ ءَ بچارے، انوگیں ناہ مئے پیشانی نہ تو پیشانی تہا گندے، نہ پاچک ءِ تہا، نہ پات ءِ تہا، نہ گرکو ءِ تہا۔ ایشی وجہ چے انت کہ مردم زیادہ وتی ناہاں پلاسٹک ءُ ڈبہاں کنگا نا؟ بلے، ایشی وجہ دگہ ہچ نہیں، وجہ ہمیشی کہ مردم پات و پیش نہ کناں، پات و پیش نی۔ کوہاں روے ہرکا گوشی کہ اے کوہ منی آ۔ ما مطلب ایشی پیشے برگ نیلا، ما وش شتگا یک دو رندا مارا پیشے برگا نیشتگ۔ ہمے جنگلے توکا رو پساں وارتگ، اے پیشی ہوں کارا نیاہاں۔ ساری ءَ کس ءَ نہ گوشتگ کہ اے منی انو، آ تئی انو، آ آئی ئیگ ءَ۔ ہر کسی کرا شتا، ہر کا برتگ و آرتگ۔ انو پات و پیش ءَ ما کسان پارٹی و نزانیں، ما و نکوتگ و نزانیں۔ ہمے گور پات مور پاتی انگا ما شر کنیں، بلے باقی نا پات ءِ دوچگ و کار مئے گوما نبی۔ پلاسٹک ہما ریڈی رو دکان ءَ کلو زورے کائے، نا مان کنے شر با، ہراب با، ہراب و نہ با۔ برحال آ پاتی ناہانی وڑا نہ بہ کہ آنی شیرگ ڈنا در اتکا، آنی پدا متشی لگت کتگا، گورپان سرا داتا لگتی کتگا، نو گوڑا گوڑا کتا مان کتگا، انوگے شتوکے کنو کمو صبر لگتی دے ہو، یک جگہ شیت چیت و ایرو بی روا۔ مقصد ایشی کہ مارا و کار و توری، ما ہمیشہ دور پلاسٹک و جائزیں نا تیاریں نا، ما پلاسٹک ان توکا کرنو، ہمیں دیئن نی۔ اے باقی دگہ ہچ چیزے کہ ما پات و پیش و کت نہ کناں و نہ کناں، پرچا کہ انو ناہ زیادہ بہا کناں مہلوک وتیگا۔ ہرچی کہ وتی ورگ واسطہ یک ایر کن، چیزی ڈبہانی کن، چیزی ٹینانی توکا کن، چیزی زوری تو بالٹیانی توکا مان کن گوں منتے گوں، چیزی زوری تو پلاسٹکانی توکا کن، اکثریت بلے پلاسٹک زیادہ پلاسٹکانی توکا کنگ و مان کنگ کہ شیرگی ڈنا در نیتی۔ تو واجہ ہمیشی گڑا۔ اچھا، نا، انو وشتر بوتا پلاسٹک تہا کنانی اگر ساری ہمیں پاچک و اچھا، زمانہ ہا و کل مردگا زمانہ ٹیم تو ما آخر ٹیم ڈنی ملکاں بوتگین ما ندانتا کہ مطلب اشی ما ادا بوت کسان بوتگ میں پت زی ہم کوتا۔ بلے آ ٹیم با شدیکی بوتا، ہرچی بتر ہرچی کہ رستا تک چلا وش بوتا۔ انو خیر مسیری دوری نو ناہ کس جست نہ کنا، اگہ مئے وڑی پیری نے دانگی دروکا وا، بلے ناہ کس جست نہ کنا۔ مئے وتی ملکے تو کہ مردم ارے کہ گوشے نا پیشتی مہمانی لوگ تو کا اتکا تو یہ نا یہ شیری و آپے، اگہ شیر نہ بوتا نا دیما داتا نا واتگی۔ انو کہتی شربت دیا، چائے دیا، نا کم کو ویلیو چمے مزکاتا نا طاقت داریں چیزی۔ آ ورگ ءِ واسطہ بھی شر انت، طاقت ءِ واسطہ بھی شر انت، بلے نو ایشی کہ ما ہمے چیزا کہ من نہ سوچی کہ گوشی من نہ آئی یکے لوگ اشت کنہ، نہ آئی دا۔ ہر کس وتی نام ءِ واسطہ شربت دان، چاہ دان، دگہ مطلب ایشی کہ جنین آدم کان چلیمین و چین و بسکوٹا بیار و چاہ بیار و ہمے چیزے توکا کہ انہا کہ وشتر و ساری زمانہ بوتا، شر بوتا کہ ہاں امبی نام تا ہرچی بوتا، ہما وقت ہما موسم اتکگا۔ ہما وقت و موسم وڑا بوتگ۔ اے میرانی ڈیم ءِ بندگ ءَ دیمی گوں مئے ملکانی نام و مئے ملکانی متشی ناو سیاہ تری کارا پدا بھی نیتی۔ انو نا چیا روگا نہ، نا ہمے روگا نہ کہ نا کمو سیاہ تر موسم ءَ گیت، موسم ہشت ہشت روچ ءَ مئے شپانی سرا نا ایر اتاں۔ ایر بوگا نا خراب بوتا، نا خراب بوتا، سیاہ تر دگہ آرام نہ بوتا، تامے نہ بدلے، ہچ نہ بوتا، سیاہ تر اتاں۔ بعد شیرگ گتگا، ہمے شیرگ بھی شر نہ بوتاں، کادو کدی یعنی اور یہ کم کہ اتک، اور خراب کتاں۔ ما وتی انگا پلاسٹک پہ داتگا، بلے بزاں آدگران شیرک بعد شر نہ بوتاں۔ گوشدار کن انچو شما سرپد بوت گندگا کہ مرچی ما اے دہکاناں جست کت، وتی ملک ءِ بارہا، نائے بارہا جست کت۔ شما اگاں مزید چارگ لوٹے، اگاں جوانگ لوٹے، مئے چینل سرا بیائے، اے چدو شرتریں ویڈیو بھی کہتے، چدو شرتریں انفارمیشن کہتے۔ اگاں شما ویڈیو آخر انگا اے چینل سبسکرائب نہ کتا، اے چینل کیچ داستان شمئے وتی ایں، ایشی سپورٹ کنگ شمئے واسطہ الم ایں۔ شما اگاں ایشی سبسکرائب کو، یعنی مئے واسطہ یک کمکے، یک سپورٹے، شما اللہ ءِ میار ءِ باہوٹ ایں۔